ڪڏهن به توکي مان ايترو پريشان نه ڏٺو آ. حسينه بيگم جهڙي دلير عورت ايڏي پريشان؟ ڇا ڳالهه آهي؟ جابر، مون کي پنهنجي موت کان وڌيڪ پنهنجي بدناميء جو خوف آهي. سالن کان وٺي مون چاڪر خان جي دل کٽڻ جي ڪوشش ڪئي. جڏهن ته چاڪر خان مون کي ماء جو درجو ڏنو. پٽ چاڪر، تو لاء چانهه بابا. سلام امان صاحب. امان صاحب جڏهن گهر ۾ جيجي موجود آهي ته پوء توهان کي تڪليف ڪرڻ جي ڪهڙي ضرورت آهي. ٻچا، مان جڏهن به تنهنجو ڪو ڪم ڪندي آهيان نه ته وڏو فخر محسوس ڪندي آهيان ٻچا. امان صاحب جيڪڏهن توهان منهنجي لاء ڪم ڪرڻ چاهيو ٿيون ته پوء مون کي دعا ڪندي ڪيو ۽ الله سائين کان پنهنجي لاء ڊگهي ڄمار گهرندي ڪيو تاڪي الله سائين توهان جو سايو اسان جي سرن مٿان هميشه آباد رکي. حسينه بيگم سچ پچ ۾ چاڪر خان لا تنهنجي دل ۾ ممتا جاڳي پئي آ ڇا؟ منهنجو ضمير مون کي ملامت ٿو ڪري. جڏهن اسان جو راز کلي چاڪر خان جي سامهون آيو ته ڇا هو مون کي پنهنجي ماء مڃيندو؟ ته ڇا مان هن سان نظرون ملائي سگهندس؟ ان جي ڪري جابر مون فيصلو ڪري ڇڏيو آهي ته چاڪر جي اچڻ کان پهريان مان خودڪشي ڪري ڇڏيندس. ميڊم، جي تو پنهنجو پاڻ کي ماريو پوء ته مان ڪنگال بڻجي ويندس. ڪنگال؟ ڪنگال جو مقصد؟ منهنجي جان جند سڀ ڪجهه تون آهين. جڏهن تون ئي نه رهندينء ته لازمي مان ڪنگال بنجي ويندس، چريو ٿيندس، ڀتين کي ٽڪر هڻندس. مون کي رڳو اهو ٻڌاء جابر، ان راز جي ظاهر ٿيڻ کان پوء ڇا منهنجي لاء ڪا جيئڻ جي واٽ رهندي؟ جي ڪراچي ۾ راول خان سان گڏ چاڪر خان جو به هتي لاش پڄي ته پوء ڇا ٿي سمجهين؟ ها؟ اهو ناممڪن آهي. تون ڇا ٿو سمجهين؟ جيڪڏهن ائين ٿيو به ته پوليس جا هٿ رڳو توهان ۾ ئي نه، منهنجي ڳچيء ۾ به هوندا، سمجهين ٿو نه؟ دنيا کي خبر آ ته سانول ۽ چاڪر خان جو پاڻ ۾ اڻبڻ آهي. جي واٽ تي يا رستي تي چاڪر خان مرجي پيو نه ته پوء سڌو ڳوٺ وارا الزام سانول خان تي هڻندا. ڇا تون ائين ڪري سگهين ٿو جابر؟ مان ائين ئي ڪرڻ وارو آهيان، پر تون صرف پنهنجي ان ڦريل ۽ واڳون ڀاء کي روڪ. نڀاڳو جٿي ملي ٿو منهنجي ڳچيء ۾ پئجي ٿو وڃي. ٺيڪ. مان صبح جو ادا کي گهرائي ان کي سمجهائي ڇڏيندس. تون رڳو چاڪر خان تي نظر رک، جيئن اهو واپس زنده نه موٽڻ گهرجي. تون رڳو منهنجي مٿان ڀروسو ڪر. اهو چاڪر خان جهرڪي جهاٽي جو مهمان آهي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.